کجھ میں کیتے تاں میݙے سامݨے آؤ۔ سامݨے آن ڳالھ۔ میݙے چینل دے تلے کمنٹ کرو، میں نمبر ݙیساں، میکوں جتھاں آکھسو میں اتھائیں آ ویساں۔ اے نہیں کہ 20 منٹ دی ویڈیو بݨا کے نہیں 15 سیکنڈ غفار کوں مندے ݙے چھوڑݨن۔ اے تاں لکھ لعنت ہے تہاݙی زندگی دے اتے، اے جوان بندے دا کم نہیں۔ تساں شاعریاں۔ ہاں، ہݨ ٹھیک ہے، ہݨ الاؤ۔ ہݨ توں الا، میں کیا الا۔ جی دوستو، اساں تہاݙی خدمت وچ حاضر تھی ڳئے ہیں اور امید کریندے ہیں کہ تساں ساݙی ویڈیو کوں ݙیکھ تے ضرور پسند کریسو ساݙی ویڈیو کوں، کیونکہ اڄ دی ویڈیو زبردست تھیوݨ والی، کیونکہ مارکا تہاکوں بور کرݨ والے سے۔ اور تساں ساݙی یوٹیوب چینل غفار بلاݨی دی سپورٹ نہیں کریندے پئے، ساݙے جھیڑا جھیڑا لانوں۔ سارے دوست سبسکرائب کیتی کھڑو، لیکن ویوز کائنی تے یار ویڈیو ݙٹھی کرو، چھڑی سبسکرائب نال فائدہ کائنی، جیلے ویوز ہوسن تاں کوئی فائدہ ملسی۔ بھائی نامرادو، مسکان زہرا وی آہدی پئی ہے، ولا۔ آفیشل آہدی پئی ہے۔ ہݨ کتھاں ڄلوں؟ ویسے تے ڄلدے پیوں مارکا تاں اچھا اچھا۔ ہاں، ماحول سارا تہاݙے نال شیئر کریندوں تے ویڈیو کوں ضرور ݙیکھسو، چینل کوں سبسکرائب کر گھنسو۔ تے میں، مسکان زہرا، یونس بھائی، اساں ویڈیو بݨیندے پئے سے۔ تے اڄ ویڈیو زبردست ہوسی۔ سارے دوستاں کنے گزارش ہے یار، یوٹیوب دے اتے سپورٹ کیتی کرو، مہربانی کیتی کرو۔ پتہ نہیں انہیں کوں چاچو مسکان ہے کیا، یوٹیوب تے صرف سپورٹ کریندے۔ ساݙے پیکج نہ سڑے۔ پیکج توں میں بندہ لیندے رہندے، جیڑھا بندہ ٹچ موبائل گھندے پیکج تے لاوݨے لاوݨے۔ جی ہاں، سپورٹ لازمی کیتی کرو۔ اللہ بہتری کریسی۔ تے بقایا دوستو، گرمیاں زور شور دیاں ہن تے نہ پچھو حال، بارشاں کتھائیں کتھائیں تھیندیاں پن تے ساݙے علاقے کائنی۔ دعا کرو اللہ تعالیٰ ہر جا دے اتے بارش ݙیوے۔ مارکا مسکان زہرا تے یونس اپݨی ویڈیو دی شوٹنگ کریندا پن تے میں آ ڳیا۔ منافقاں توں خدا بچاوے۔ بابا جی، منافق مخالف سڑن۔ منافق تے لعنت۔ سنورتی ہے۔ واہ واہ۔ مخالفت سے میری شخصیت سنورتی ہے۔ میں اپنے دشمنوں کا بڑا احترام کرتا ہوں۔ واہ، واہ، واہ۔ دشمناں دی زندگی دی خیر ہووے۔ خیر ہووے، بس۔ او ٹھیک ہوسن تے ساکوں ݙیکھ ݙیکھ مزید سڑسن۔ بالکل۔ آؤ ہݨ اڳوں ڄلوں۔ اڳوں ڄلدے ہیں، ویڈیو بݨیندے تھک۔ مارکا ویڈیو بݨیندے ودن، میں وی نال نال ویڈیو بݨیندا وداں۔ تے تساں دوستاں دیاں محبتاں ہن یار۔ چینل کوں سبسکرائب کیتا کرو، ویڈیو پوریاں ݙٹھیاں کرو تے سوہݨے سوہݨے اچھے اچھے کمنٹ کیتا کرو۔ تہاݙے کمنٹ دا ساکوں ایویں انتظار رہندے نا، جیویں پہاڑی لوکیں کوں بارش دا انتظار ہے، کیونکہ بارش تھئی کائنی کݙݨ کنے۔ تے کمال محبت۔ سݨا ݙیو ہک مسکان، ہک یونس۔ ہاں، کیجھا شعر ہووے؟ کیجھا شعر ہووے؟ توں ݙس کیندے نظر اچ ہووے؟ منافقیں دی، شیطانیں دی، بیکاریں دی، بے غیرتیں دی، بے شرمیاں دی۔ جھکا کرو موبائل، زوم کرو کیمرہ۔ ہاں جی۔ اوں آکھیے نصیب اینجھے نہ ݙینہہ ݙکھاوے جو وقت شاکر چا منہ وٹاوے۔ نصیب اینجھے نہ ݙینہہ ݙکھاوے جو وقت شاکر چا منہ وٹاوے۔ چاچو غفار، شیطان کولوں اساں بچسوں، منافقاں توں خدا بچاوے۔ مارکا کافی سارے لوگ ہن جیڑھے ساݙے چاچو غفار اتھاں آندے تے سڑدن۔ اساں انہیں کوں مزید سڑیسوں، اساں چاچو غفار نال ایویں ویڈیو بݨیسوں۔ لیکن میں انہیں کوں پیغام ݙیندا پیاں، اڄ کنے بعد اگر میݙا کتھائیں ناں گھدو نے نا، میکوں تاں وت ڄاݨدن۔ ساݙی جیڑھی ڳالھ ہوندی ہے نا، صرف یوٹیوب تے الاوݨ دی کائنی ہوندی۔ اے چیز ہا، ساݙی کھلے بُجھے والی بھڑاند کائنی ہوندی، اے تہاکوں پتہ ہووے پیا۔ اڄ تک کوئی بندہ ݙساوے غفار کہیں کوں غلط کمنٹ کیتا ہووے، کہیں کوں مندا کڈھیا ہووے یا کہیں دے خلاف۔ گھٹیا سوچ نکلیندے نے صاحب، ہکو کجھ سے۔ گھٹیا بندیاں دا وی ساݙے کنے علاج ہے پیا، اے ٹینشن نہ گھنن۔ اے ہک ساݙا اپݨا ضمیر ہے، ساݙا اپݨا ظرف ہے جو اساں گھٹیا بندیاں کوں جواب نہیں سے ݙیندے۔ لیکن ٹھیک ہے نا، تساں میکوں ایویں ویڈیو دے وچ ݙٹھے، میں تساں وانگر بے غیرت کینمی، چاں دے ادھے والا کینمی۔ اگر میں پیسے دے پچھوں ہوواں تے میکوں 7 سال تھیندے پن میں سوشل میڈیا استعمال کریندا پیاں، میں پیسہ بݨا ڳیا ہواں۔ اساں ہوں جا تے ویندے ہیں، اساں اتھاں ویندے ہیں جتھاں عزت ہووے۔ تساں وانگر بے غیرت کین سے ہر ݙوجھے بندے دے پچھوں لڑکے ودے ہوں۔ جیڑھے پہلے مندے کڈھدن، انہاں کنے ٹر انہاں دے کٹھے چاں دے ادھے دے اتے۔ اتنا بے غیرت کین سے اساں۔ اپݨا ضمیر رکھو، میں تہاکوں آہدا پیاں جتنا وی ہوے، میݙا اڄ توں بعد ناں ہی نہ گھنائے، نہ میݙی ویڈیو دے وچ ذکر کرائے۔ اگر تہاݙے کوں میݙے کنے کوئی مقصد ہے، تکلیف ہے یا میں تہاکوں کوئی درد ݙتے، تہاکوں کجھ میں کیتے تاں میݙے سامݨے آؤ۔ میݙے چینل دے تلے کمنٹ کرو، میں نمبر ݙیساں، میکوں جتھاں آکھسو میں اتھائیں آ ویساں۔ اے نہیں کہ 20 منٹ دی ویڈیو بݨا کے نہیں 15 سیکنڈ غفار کوں مندے ݙے چھوڑݨن۔ اے تاں لکھ لعنت ہے تہاݙی زندگی دے اتے، اے جوان بندے دا کم نہیں۔ تساں سرعام آ کے جیڑھا کجھ کرݨے وے۔ بقایا اللہ تعالیٰ سارے دوستاں کوں سلامت رکھے، وسدے رہون۔ غفار بھائی۔ اپݨا انسان بݨ ونڄو، اپݨا کم کرو۔ پہلے تہاکوں ایہو کجھ آکھیے سے کہ تساں بندے دے پتر بݨو، تہاکوں اشارے ݙتے سے، لیکن تساں سمجھ نہیں آیا۔ ہݨ تہاݙے نال اوہو کم تھیسی۔ ٻہوں جلد عنقریب تھیسی۔ اگر اساں نہ کریسوں تاں کہیں ٻی جا کنے تھیسی۔ عنقریب تہاݙے نال تھیوݨا۔ تھی ڳئے نا، تساں ٻݙ ویسو۔ یار، تہاکوں کیا تکلیف ہے؟ میݙی زندگی ہے، میں جیویں گزاراں، تہاݙی زندگی ہے، تساں جیویں گزارو۔ تسی ٻیٹھو، تہاݙا اپݨا ظرف ہے، تہاݙا اپݨا ضمیر ہے، میݙا اپݨا ظرف ہے، میݙا اپݨا ضمیر ہے۔ اساں جیندے نال مخالفت کریندے ہیں، سامݨے کھڑ تے کریندے ہیں۔ تساں او ٻئے کنے چاہ پیندے، او ٻئے کنے چاہ پیندے، ہݨ پتہ کائنی مخالف، اے چمچہ گیری ہوندی تہاݙی۔ ایݙو ادھا پی ویندن، اوکوں ڳالھیں کڈھ ولا ٻئے کنے۔ او آپس وچ بھڑ ویندن۔ لیکن اساں جیندے نال مخالفت وچ کھڑدے ہیں، مخالفت وچ کھڑدے ہیں، اوندے نال سلام وی کائنی کریندے۔ ایں کائنی کہ اساں میں ایندے کٹھے کھڑاں تے ایندے والا گلے شروع کر ݙیواں، لعنت بھیجیندا میں اینجھے بندے دے اتے۔ میکوں چنڳی طرح تے یوٹیوب دے اتے دوست ڄاݨدن کہ میݙا ضمیر ظرف کینجھا ہے اور سارے دوستاں کوں پتہ وی ہے۔ لیکن میں آہدا پیاں اپݨا تساں کم نال کم رکھو۔ میݙی مسکان زہرا تے یونس وی اپݨی ویڈیو دی شوٹنگ کر کے آ ڳئن تے آر جے مہوش بھیݨ وی اپݨی۔ میں اپݨا کوٹہ غفار بھائی والا فل کیتی ٻیٹھی ہاں، میں اپݨی ایڈیٹنگ کر گھدی او تک۔ تیری ویڈیو دی ایڈیٹنگ تھی ڳئی ہے مکمل؟ میری ایڈیٹنگ مکمل تھئی کھڑی ہے، بس اے آخری کلپ رہندا پئے، او میں آسے کر کٹ کر ݙتی، میں 7 منٹ دی کر تے میں کہیا 8ویں منٹ دی غفار بھیا تے یونس پتر نال بݨیساں۔ اساں بݨا گھندے سے۔ مسکان، توں کیا کیتی پئی؟ چاچو غفار، میݙا تے یونس دا جھیڑا لڳ پیا ہا۔ ہاں، میں تاں ہامی پیا۔ ویڈیو بݨائی، او بس اپلوڈ کریساں چا۔ اے ہݨ اپݨی او جھیڑا لڳے نے، او جھیڑے دی والا ویڈیو اپلوڈ کریندے، پر میری دشمن خوش تھی۔ مسکان زہرا دی جیڑھی ویڈیو ہے نا، غفار بھائی ݙسن۔ اللہ خیر کریسی، کجھ نہیں تھیندا۔ ہاں، اللہ خیر کریسی۔ تے ٻیا دی تساں ٹھیک ہو، خیریت ہے، خوش ہو، فٹ ہو، مزاج فٹ ہے؟ ٹھیک ہے، تساں ٹھیک ہے، نکا بھرا ٹھیک ہے، عمر خان ٹھیک ہے؟ عمر ٹھیک ہے۔ عمر چاہ شاہ پیندا پئے؟ چاہ دی کیلٹی ڳل ہے پئی، تے چاہ نہ پیوے تھی نہیں سڳدا۔ ہاں، ساکوں ادا آنݨ والا کوئی کائنی، نہیں تے تیرے چکر لاؤں آ۔ نہ، یاد آندی ہے جیڑھے اتھاں ودے ہوندے نے۔ نہ، چکر لاؤ۔ یونس کوں چھٹی، یونس کوں گھل آسوں۔ ہاں، یونس آوے تے کٹھے، ہاں، چکر لاؤ کٹھے۔ غفار بھائی دے ڈیرے تے جلسوں یونس۔ جی، انشاءاللہ، جی۔ اللہ کرے بارشاں ہی تھیون، بارشاں تھیون نا ولا تاں مزہ۔ پیاری ویڈیو بݨی پئی ہوندی، اچانک جیلے بارش ہوندی ہے، ندیاں واندیاں پیاں ہوندیاں نے، سوہݨیاں سوہݨیاں۔ اللہ بارشاں ݙیسی، تھیندیاں پئن۔ تے ایویں ہک ݙو شعر سݨا چھوڑو۔ سندھ ناں ݙوہڑا۔ پردیسی دے ناں، کیونکہ پردیسی ساݙی سپورٹ کیتی پئن، ساݙیاں ویڈیو زیادہ تر غیر ملک والے ݙیہدن، سعودی والے ݙیہدن، دبئی والے ݙیہدن، خاص طور تے سپین وچوں میݙا فین سیف اللہ وی ݙیہدا رہندے، او آہدے میݙا ناں تے گھندی نہیں، میں حالانکہ تہاݙی ہک ویڈیو کوں ترے ترے دفعہ ݙیہداں۔ تے میں کہ اساں جو آکھوں سرائیکی اچ کیتے نے نا تے ݙوہڑا، تیکوں تے اردو دی مسائیں سمجھ آندی ہے، سپینش تیݙے نال ہݨ کون الاوے۔ پردیس ڳیوں تے پردیسی ہویوں تے کدی پا وطنا ول پھیرا۔ ساوݨ وانگوں روندیاں اکھیاں، ہائے دل نئیں او لڳدا میرا۔ اے ساݙے او بھراویں دے ناں ہے جیڑھے پردیس وچ اپݨے وطن کوں یاد کریندے ٻیٹھن، اپݨے ٻچیں کوں یاد کریندے ٻیٹھن، مس کریندے ٻیٹھن۔ تے ول او آکھے گھر ول آوے پردیسی، اللہ وطناں تے روزی ݙیسی۔ تے مارکا ساکوں اپݨے دعائیں یاد رکھیسو۔ اڄ دی ویڈیو تہاکوں کینجھی لڳی ہے، تلے کمنٹ تے ساکوں ضرور ݙسیسو۔ تہاݙے کمنٹ جیڑھے ہوندن غفار بھائی دے چینل تے، میری جیڑھی ویڈیو لڳدی ہے، میں اوندے کمنٹ پڑھدی رہندی ہاں۔ تے انشاءاللہ ملسوں کہیں چنڳی جئی ویڈیو دے نال۔ اپݨا ٻہوں سارا خیال رکھیجو تے ساکوں اپݨے دعائیں اچ یاد رکھیجو۔ اللہ نگہبان۔ اچھا، ہک چیز ہے، تیری اتنا خوبصورت تے پیاری آواز ہے، توں یوٹیوبر کنے گلوکار کیوں نہیں بݨی؟ ادا گلوکار ودن، رلدے ودن، میں ایں ڳالھوں رلݨ نہیں چاہندی۔ میں تے یوٹیوب تے جیڑھی رل ڳئی ہاں، رل ڳئی ہاں، ولا اوں نہ رلاں مزید۔ ماشاءاللہ، آواز تیری پیاری ہے۔ اچھا، ہاں، مارکا ݙسائے سہی۔ آواز دے بارے۔ بھائی مسکا تے نہیں لیندا پیا۔ کائے نا، آواز۔ ماشاءاللہ امی، تہاݙا ساؤنڈ بہت زیادہ اچھا تے صاف ہے۔ میں رات لائیو چلائی ٻیٹھی ہاں، میں رات لائیو وچ کافی سارے بندے آکھی پئن، "باجی آپ کی آواز بہت پیاری ہے۔" تے دوستو، آواز دے بارے کمنٹ کریسو۔ اللہ تعالیٰ سارے دوستاں کوں سلامت رکھے، وسدے تے ہسدے رہو۔ تے سارے دوستاں کنے ولا اوہا ساݙی چھوٹی جئی گزارش ہے، ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو تے نال لائک کریسو ساݙی ویڈیو کوں، کمنٹ تلے ونڄ کے لازمی کیتے کرو۔ تے ملسوں کوئی چنڳی جئی ویڈیو دے نال۔ اللہ نگہبان۔ شکریہ دوستو۔